دا زدائی دے چھکیر بھلو نندے گیری نہ بھلو نہ کپنت او دھن تسکرو یہ پانے کے دا جوانو کارے مصف دا ایچو مسئلہ صف کے نم داخل لگے فنگورے دا خاکرے پھر صاحب دا داس کا ننا رندہ اللے پر نے کنا خی خبر افک نے دے پارے کی موبائل پولا دا میر بالے سرکر لیکن نا نی بھا جوانو بندہ غسی اس تین تینا اندہ چپ کا دول ننے مخلون غصہ تی سنے ارے دا سنا کنے کاٹو میں اورنگا مارے خلو